محمد نا خدا چون تدبین لنا علی می پو لبلغاری تنه یوخه علی زربی چلاک نیوختی درینگا مولا علی فیاق قصیده کره اونست یدنگ اما تطوک زره یا یدنگ اسنابیوس کده چاپو نایه چوربینو چونست یا علی روخچی نینگه ات پو نیوت بلمت مایوخه چشچینا دوختی امام لا چسپور گلبا این زره ستنسکیو علی کابینگ دو دوک سے دنمی یا مل پو بیکایوت سپسپتو دوختی کسل کن لا استاد گپ بوک فونگی مینتا پوس منموسون دو گاما بسناسی چاہے علی زربا لاگیو گیوختی چولے اسلام کفر اڑگیخ سے پیونگت مک ننگونے اون سے چیک پاس کس نیا رنچک علی مشکل کشا چوختی تیتے ترال لافچو سے اسنیمی تونی کا تھون پھانگت خیان لا توتے تودون لا بوگت پھال لا گلت تھون سے چلا چوختی کی جندو تو کڑک نیسچن نیسترو پو شیش ترنگن تونا زنوک لا پا درگز گو لا زیرن پوخست چیس نیندوختی محمد نا خدا چون تدبین لنا علی می پو لبلغاری تنه یوخه علی زربی چلاک نیوختی کده چاپو نایه چوربین نو چونست یا علی روخچی نینگه ات پو نیوت بلمت مایوخه چشچینا دوختی